نڪران ته ڏونگر ڏکوين کي دلاسا ڏجن، گهڻو پڇجي تن کي، جن وٽان هو ته وڃن، تون ڪيئن سندا تن، تو پهڻ پير ڏکوئين. ڏونگر مون نه ڏکوئي، آئون اڳ ڏکوئي آهيان. اڙي پاڪستان ڏونگر مون نه ڏکوئي، آئون اڳ ڏکوئي آهيان، ساريان ڪو نه سکوئي، غم گهڻا ئي ڌاريان. ڏونگر تون ڏاڍو، ڏاڍا، ڏاڍايون ڪرين، مون تن اندر تيئن وهين، جيئن وڻ وڍي واڍو، اي ڪرم جو ڪاڍو، نه ته پٿر ڪير پنڌ ڪري. ڏونگر. مون سين رو، ڪهي پار پنهون جا. اسان جو پنهون آ درياء. سڄڻ سڄڻ هوم هيڪڙو، ٻيو پورائي سو، ڪنهن کي ڏيان ڏو. مون سان انگ ازل جي انگ ائين ڪيو. جان جان هئي جيئري، ورڇي نه ويٺي، وڃي ڀونء پيٺي، سڪندي ڪي سڄڻي. هي ٿا چون ته هاڻي ڪالا باغ ڊيم تي سنڌ ئي صحيح ڪندا، ابراڻي صحيح ڪندو؟ جيڪي صحيح ڪندا تن سان گڏ هوندو؟ اوهين انهن جو فرمان بردار ٿيندؤ؟ اوهين مشرف جي پٺيان هٿ ٻڌي تابعدار الطاف ۽ مشرف ۽ مهر صاحب ۽ سائين علي مير شاهه انهن جي پٺيان هلندؤ؟ اوهين انهن جي مخالفت بند ڪندؤ؟ لطيف سائين چئي ڇڏيو آهي، فيصلو ڏئي ويو آهي. جي لوڻ لڱين لائين، ڪالاباغ ڊيم جي ڳالهه آهي، جي لوڻ لڱين لائين، چيري چيري چم، مون ڪر اڳي نه ڪيو، اهڙو ڪوجهو ڪم، جان جان دعويٰ دم، تان تان پرک بهار سين. ڏونگر ڏکوئين تي، تپي ڪندين ڪو. تون جي پهڻ پٻ جو، ته لڱ به منهنجا لوهه. جنهن ڇوريء ۾ ڇوهه، سا پٺون ٿيندي پير تي. متو آهين مڇ، ٿلها، هي سڀ ٿلها مڇ ويٺا آهن. متو آهين مڇ، ٿلها تو ٿونا هڻي، سو جا ڀانئين اڇ، تنهن پاڻيء پڏا ڏينهڙا. جي سنڌ.